هذا يا حجية تدخنين. يلا اشربيها اشربيها. وين؟ ها؟ ماي. ايش تبغين انت؟ ماي جدد. اكو هنا؟ فيه مويه فيه. من وين؟ من العراق. ديوانية. العراق جاية انت؟ من العراق. عراقية؟ اي. وقابع الدخان في المسجد يا حجي. هذا انا بقيت حطيت الدجاج ما يدرون فيه. والله. ليه؟ وش الفائدة منه؟ بدال الخبز ما ابغى. تكيفين الراس يعني؟ راسي يطيب منها. يطيب من السجاره. اي. خلها تدخن يا ابو. اقول لك هاي اقضيها، شوف اقول لك هاي اقضيها وحطت جلطة ما حطت. يلا يلا. هذا بيت الله تدخنين فيه؟ هذا اي مسجد يا حجي. انا هم علوية. ها؟ والله. ولا انت؟